سوراب ءَ چہ آوار جتگیں ڈی ایس پی رفیق مینگل بازیاب کنگ بیتگ۔ زانگ بہ بیت رفیق مینگل جمعرات ءِ روچ ءَ سرکاری گاڑی ءِ ہوار سوراب ءَ چہ آوار جنگ بوتگ۔ ڈی ایس پی مروچی اغواکاراں یلہ کتگ۔ بازیابی ءَ پد مستونگ ءَ سر بوتگ۔ خضدار قومی شاہراہ مرکز کشک ٹریفک ءِ واستہ بندیں۔ غلام رسول چنال نامیں مردم لھتے روچ پیسر آوار جنگ بوتگ۔ آئی ءِ ایف I R صدر تھانہ خضدار ءَ درج کنگ بوتگ۔ کہول ءَ قومی شاہراہ ءِ سرا نندانک جنان ءَ ٹریفک معطل کتگ۔ آہاں لوٹ کتگ اغواکار وہدے دزگیر کنگ نہ باں، روڈ بند بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غزہ ءَ سال 2023 ءَ چہ برجاہیں ظلم ءُ زوراکی یکشل ءَ بند دیگ لوٹی۔ انوگیں میان استمانی دیوان ءِ درگت ءَ گپ ءُ حوصلہ افزائی۔ لندن ءَ دمگی احوالکاراں گوں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان جنرل اسمبلی ءَ فلسطینیانی حق ءَ توار چست کتگ، مسئلہ کشمیر ءِ درگت ءَ شریں وڑاں سرپدی داتگ۔ بلوچستان عوامی پارٹی زالبول ونگ مرکزی سیکرٹری جنرل ءُ پیسریگیں باسک قومی اسمبلی روبینہ عرفان ءَ پارٹی ءَ چہ استعفی دئیگ ءِ جار جتگ۔ روبینہ عرفان ءَ گوشتگ، من ءَ بلوچستان عوامی پارٹی ءِ واستہ کار کنگ ءِ اعزاز حاصل اِنت، بلے نوں منی ذاتی نظریات ءُ پارٹی ءِ سمت ءَ واضح بدلی اتکگ۔ چریشی ءِ سبب ءَ بی اے پی ءَ چہ استعفی دیگ ءِ جار جناں۔ چیئرمین کسان اتحاد خالد حسین بٹ ءَ وفد ءِ ہمراہ رند ہاؤس ءَ پیسریگیں بنجاہی ءُ صوبائی وزیر سردار یار محمد رند ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کسان ءُ زمیندارانی درپیش جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ خالد حسین بٹ ءَ دہکان کارانی جیڑہ ءِ سرا توار چست کتگ ءُ تحریک ءَ ہوار بوگ ءِ درخواست کتگ۔ ایشی ءِ سرا سردار یار محمد رند ءَ زہرشانی سرجم ءَ کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ جعفر ایکسپریس سیکیورٹی کلیئرنس ءُ مرمت ءَ پد واتر بحال بوتگ۔ ٹرین کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا 23 ستمبر ءَ سپرنٹنڈنٹ بلوچستان نزیک ناشرکاری ویل ءَ ریلوے ٹریک ءُ یک کسانیں پلے تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی ترندیں گرم ءِ رد برجاہ۔ ماہر موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی گیش نمی ءِ سبب ءَ درجہ حرارت 38 بگر 40 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ کراچی ءُ آئی ءِ کشگوری دمگاں موسم جمبریگے ءُ 30 ستمبر ءَ شہر ءِ لھتے جاہاں ہور ءِ گمان اِنت۔